Better go and visit the schools. Prime minister sir هاڻ جو مون توهان جي لاء ننڍو تحفو آڻيو آهي سردار شاهه صرف مون پاڻ ٺاراهي آهي مون کي ايڏي سڪ هئي منهنجو سائين جي لاء ٺارايان ۽ اڄ آئون ڏاڍو خوش نصيب ماڻهو آهيان اڄ آئون توهان سان ملاقات ڪيان. هن سان آئون شاعري ڪريان يا آفيس جا شيون ڪيان؟ سائين آئون پاڻ شاعر آهيان. واقعي؟ آئون پاڻ وڏو شاعر آهيان. مون اهو ڪنديون کڻي اچي. جيڪي ڪم آئون به ڪيان اهو سڀ اهو نه. سائين آئون شاعر به آهيان سائين اوهان جا آئون ناٽڪ به ڪندو آهيان. ۽ توهان جيڪو ڳالهايو ٿا آئون هيئن توهان کي ڳالهائي ٿو ڏيکاريان ڊائلاگ ادا جنهن اسڪول ۾ استاد ناهي اتي وڃي ڪري جيڪڏهن آئون ڏنڊو ڪري بيهي رهان ته مجال آهي جيڪڏهن استاد نه اچي اتان کان کٽ کان هيٺ لهي جوتي پائي ٻن ڪمرن واري اسڪول سمهار کوسياري ڪارون اسڪول جا ڌڻي ٿي بيهي رهون مجال آهي جيڪڏهن اسان جا ٻار ٻچا رلن. مون کان ته سٺو ٿو ڳالهائي. نه نه مون کان سٺو مقرر به آهي مون کان سٺو. ڪل ڪو ميري بيٽي ڪو ڪوئي گالي the دعائي the ڪر بولي تو گهر ۾ مٽڪي ۾ پاني نهين هي تيرا باپ جو اسيمبلي ۾ بيٺا هي اسي اسيمبلي ۾ بيٺني ڪا ڪيا فائده آپ ڪا اور ميرا جسي علامه اقبال ني ڪها هي جس کيت سي بيکا ميسر نا هو روٽي اس کيت سي ساري ڪوشي گدون ڪو جلا دو جلا دو جلا دو.